السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نديرو واحد الوجبة هائلة كتكون من دجاج وبطاطا وخضرة جلبانة أو أي حاجة موجودة كنحبوها في الخضرة نديروها. Salut à tout le monde, aujourd'hui je suis en train de réaliser une magnifique poularde. Comme vous savez, le poularde contient un excès de matière grasse. يعني هاد البولارد الدجاج البلدي اللي كيكون مربي هكذا وتيكون غليظ بهاد الطريقه تتكون فيه واحد الفائض ديال الماده الدسمه. كنحاول ديك الدجاجه غسلتها بطبيعه الحال وصوفتها، يعني جاهزه باش ندير ليها الطريقه. C'est une poularde prête à l'emploi. Je prends une marmite, je mets là-dedans et j'essaye de retirer l'excès de la matière grasse. Tout simplement j'essaye de retirer le maximum. كنحاول نحيد داك الفائض ديال الماده الدسمه، كنحاول نديرها في ديك الطنجره وهي كتسخن وديك لا ماتيغ غراس كتحيد وكنقص من ديك الماده الدسمه. ومن بعد في نفس الطنجره كندير حامضه ناشفه بحال هكذاك اولا حامضه عاديه وواحد العود القرفه وخيسو كي كتشوفوا الثومه. دونك là il y a un citron que vous venez de voir, piment fort, vous pouvez s'abstenir bien sûr, et puis je rajoute l'ail, le thym ou tout simplement un joli bouquet de coriandre, de persil. Et bien sûr l'ail, c'est-à-dire je rajoute de l'eau et je laisse le bouillon de volaille se mijoter tout tranquillement. يعني كنحصل على واحد المرق ديال الدجاج هائل، وهذيك المرقه غنحتاجها باذن الله باش نطيب بها الخضيره ديالي. هنايا comme vous voyez le marron, le chou-fleur vert, et bien sûr je retire un petit peu de ce magnifique bouillon et je partage pour mêler les légumes. Bien sûr, le chou-fleur vert, pour garder la couleur verte, je viens de rajouter l'eau chaude. Après quelques secondes, je retire l'eau chaude, je mets l'eau froide, comme ça garde couleur verte, la couleur verte tout simplement. هذاك الشيفور الخضر باش يبقى داك اللوين ديالو هكذاك كندير عليه الماء سخون وكنحيد داك الماء سخون بواحد يعني واحد كيلكو سكوند وكنزيد عليه الماء بارد باش يبقى داك اللوين. وكنمشي داك لو بويون ديك الدجيجه راني حطيتها في الطاوه وداك خيزو داك الشيء كنعاود نحطو في داك البروكولي. نقدر ندير جلبانه، نقدر ندير اي خضر موجوده عندنا. هنا كاين لي مارون، كاين البروكولي، كنحيد داك لي كاروت، كنحيد ديك الثومه، كلشي كنحتفظ به. وهنا درت البطاطا كنديرها في داك المرق كنخليها طيب شي شويه وكنمشي نحضر الباقي. وهنا درت ديك البطيطه في الكاميله باش طيب لي في ديك المريقه، يعني المريقه ديال الدجاجه خرجتها ودرتها في الطاوه، وهذيك المريقه زدت عليها كيتشوب، وهاد المريقه هي اللي غادي نمسح بها الدجاج. ونخلي دوك البطيطات يتشربوا واحد شويه ومن بعد حتى هما غنديرهم في هاد الطاوه وغندخل كلشي ان شاء الله يتحمر باذن الله. Donc je viens de dire je retire une quantité généreuse de la sauce tout simplement. J'ai rajouté 2 cuillères à soupe de ketchup et j'essaye de passer une couche légère sur la surface de la poularde avec la sauce de ketchup. Et bien sûr, je retire les pommes de terre et je mets à côté du poulet, c'est-à-dire dans le même le plat au four. Et j'enfourne l'ensemble et j'essaye de temps à autre de faire tourner la poularde dans cette sauce. Et comme ça, la poularde prend une couleur magnifique. Et ainsi pour les pommes de terre. ويعني ملي كنديرهم في الفران كنبقى مره نقلبها، نقلب ديك الدجاجه في ديك المريقه ديالها مره حتى وكان تاخد ليا واحد اللوين ذهبي وكتشرب ليا ديك المريقه الزوينه. ومن بعد كنقدم الوجبه ديالي وبالصحه والراحه ومره اخرى ان شاء الله وباذن الله. Et je vous laisse à bientôt, au revoir et
et à la prochaine إن شاء الله.